سلام. در این ویدیو از خواستم بخش دوم مواردی که اصلا database خوانی که ما گپ کنیم. اصلا ویدیو قبل ما گپ کنی گوتنی ما چه خانی اسی database خانی database داره که اطلاعات خط دعا کرنی گوتنی چه؟ گوتنی هم اطلاعات خط دعا کرنی حاکوه که در واقع گره اطلاعات درک دو کرنی گوتن فایل پر رننا چون فایل هم دخوازنی کم کنی پر کنی چه کنی اصلا فایل رننا گوتنی. پس هم چرا کنی؟ گوتنی هم بینی در واقع database استفاده کنی. در گوتنی که database چه تشتانه خواهد چه رند خواهد چه در واقع کویتی خواهد در واقع که ما گپ کرنی. گوتنی اساس که سه خواه ونا قطنه که ما در مورد گپ کرنی. در واقع حالا ویدیو گوتنی گفتم چرا کنم؟ گفتم وارن یک اونا database انو به هم گپ کنی بهتره. حالا اگه گشنی دو جوری ادامه part قبلی خ گوتنی ویژتنی گپ تکنی. به خاطر چند در مورد در واقع database گپ تکنی؟ چون هدف ما دورا آموزش .NET آموزش در واقع learn database نه نه. اما گوتنی database یعنی برنامه‌نویسی بدون در واقع .NET که نه گره حتما در واقع برنامه‌نویسی .NET بدون database نه حتما گره هم database خونید در واقع اطلاعات داگرنی. هم در مورد database SQL Server گپ تکنی. اگر گشتنی حالا تو ویدیو بعدی در مورد NoSQL هم که سمت Mongo یا حالا گشتنی سمت Redis که مک اصلا بیا گپ تکنی و گتو پیج تکنی کاپینی چرخ. اما خوازیم که من مثال عملی کار کنی چون جلسه قبل ما باتنی گوتنی چه در session قبل باتنی بهتر آکادمی گپ کنی پتر گوتنی بنا تشتانه خانه بنا تشتانه خانه بنا تشتانه خانه. اما اوی session ها از خوازم بیشتر عملی گپ کن. خب ام اوی جلسات در ونا گپ گوتم ارته RDBMS مثلا ما تشتا خانه بسم database. جلسه قبل session قبل گپ کنی گوتنی database انت جدول مختلف خواه. مثلا هم database نو در واقع سوا کنی جدا کنی بر اساس بی ساختاره که خواهنی مثلا business ه که خواهنی مثلا مغازه shopping در واقع develop کنی. هر shopping ها قطعا database سعی که متناسب نوع business یه database یا چند تا database چک کنی. هر database ی اشاره که انتا جدول خواه گفتنی مثلا course اشاره که هوا ماموستا اشاره که هوا انتا جدول دنه در واقع در گپ کنی گفتنی هوا. انا خواستم یه database قچک چکم بعد سه جدول ورته دوینم بعد اطلاعات برژن ورته و در واقع اطلاعات واکشی کنی اطلاعات select کنی و جدول دنی چک و اونا بین اونا join خننی و تشته دنه در واقع گپ کنیم. اگه گشتنی در مورد subquery window function ها که گپ تکنیم. ما یه سری دستور خانی command خانی اونا command ان اصلا متناسب نوع زمانه که استفاده کنی متفاوته. خب ما پس اوی جلسه هم دخوازنی پس گفتم از این الان database گپ کنی database چه کنی. پس اول data create database. خب از این اول چه کنی درسته؟ بعد جدول چه کنی؟ دو create table. سعی کن دو تا جدول چه کنم در مورد زانینگه گپ کنی کل ونظام ورش شده بنتره. در مورد یه دونه insert دوا data ارجیننه تو table ارته table خواه data ارجیننه. خب بعد خوازی حالا اصلا اونا تشتیک رجان ارته بنا data fetch کنی در خواه در select data. در مورد خود دستور اونا چرا چه کنی الان گپ دکم ایزم در واقع چجوریه. خب بعد داده اگه گشتنی یه سری در مورد. ما جدول، مثلا جدول مختلف خان، table مختلف خان، اونا table انا ارتباط خانه بیاد. اونا هاکا اشنا که ها چه بکی که اصلا تشتکه به اسم join، اونا که ها وصل کی. حالا انواع مختلف join جا در مورد گپ تکنی. خب در واقع use، خب join، در مورد join ها که من گپ تکنی. خب بنا کارنا آغازین انجام بدی. خب کارنا هم آغازین انجام بدی. خب اما توش دیدین قبلی در اون انجام بدی، من گفتم توش خانی به اسم در واقع چه اسم دستور command، اما خوازین حتی database توش انجام بدی، در واقع دستور که مثلا زمان هر زمانه من از ساختار خانه دستور خانه در حاضر از حاتم از شو ونا کل ساختار خبرت به database گفته که پس او دادن گفته که هر توش دیگه ساختار خرجه. اگر خوازی data برژینی گه یا وی کارا بکی، در خوازی اصلا data استفاده که یا انجام بده. ارت RDBMS در واقع ما زمان مشترک خانیم مثل که server SQL، بخش SQL، بعد توش ما توش خانیم پس به اسم SQL. حالا یه سری SQL استاندارد، خب یه سری در واقع متناسب با نوع database که استفاده کنی چه خانی اشک یه سری اویان دستور اضافه که ایم دوا so SQL Server اصطلاحا در ساختار دستور ایجن T-SQL. خب so اگر هم Oracle استفاده کنی، حالا در واقع سری database اوی ایجن P-SQL. پس SQL Server T-SQL، پس گفتن SQL Server نه SQL یعنی چه؟ یعنی ساختار T-SQL ساختار زبانه زمانه که به که در واقع کاری لازمه انجام بدی. خب دستور بنویسی. پس هم بیام به T-SQL خیلی کارخانی در خود T-SQL گپ تکنیم. ناخوازم پر علا فرا گپ کنم، اما خود که در مورد گپ کنیم که چجوریه SQL Server ارت SQL Server T-SQL چه بنویسنی، انواع مختلف ارت T-SQL، category مختلف خواهند، تایپ مختلف خواهند. از همانجا جدا در واقع گوتو درکم. خب database گوتنی، خب تا insert، update، delete اونا ونا. پس چیه ونا کارانا؟ ونا اگر بخوازم گپ کنم، در واقع ونا TS پی ونا دستور T-SQL هم کنی ونا انجام بدنی. خب در دینی عصبی گپ کنیم. خب هنی ارته خود محیط انجام بدی که بینی چه دسته ما اگره. خب در واقع محیطی که خانی، خب محیطی که خانی به کار دکنی، خب اما محیطا در واقع چی انوی ارته SQL Server که خوازین کار کنی، گپ توش وصل نیاد database. خب توش گوی تا من مثلا آکا بیجم جور ایدن بیجم، فکر کنم بهتر رنتره. من یه سری database شکل کنم، database ها که موتور اکا توش تکا ونام پردازش کرد. خب اما موتور SQL Server سرویس خیلی که همه سرویس نه service engine یه تو insert دانیسی، update دانیسی، data ارزش نه ادبی engine فراخوانی که. خب پس SQL Server که نصبی، engine که نصبی. در مورد نصب خود SQL Server رو ونا اینترنت ورته گل مال پرهنه اونا یاد دادن. اگر درک اشک مالی کاری کم اما بیجن از آلی کاری و کم، اما ما IDE خانی به اسم SSMS، به SSMS اشک نه database وصلونی، در واقع یه engine وصلونی هم database خب بیننی. پس اخوازن SQL Server نصب کن، هم SQL که engine ی نصب کن، هم SSMS وصل کن که در واقع چه کن که اشک هم در واقع اشک connect. پس من engine خانی اوی طرف IDE خانی مورد. دات نت به Visual Studio وصل ده ورتی SQL Server در واقع به SSMS که وصل یا در واقع SQL Server Managed Studio که وصل. خب راجع که حتی ID دن جهان سا وصل هم وقت به SSMS کار دکنه. خب از این database های چک کنی. So database های چک کنی. گل ره از اخا عادت هم T-SQL ده اخم سنوان به T-SQL میانم رنتر T-SQL اخم. خواستم test DB هم database های چک کنی. بیا database چک کنی. حالا جلات رهنی توشته دنی دیجا ما حالا فعلا نخوازم پر چه گپ کنم. اگر بخواستنی حالا ادامه بدنی و خود در واقع خود database چک گله config اما در واقع config گپ چند فایل خواه چجوریه اونا توشته این در اونه گپ نکریم. خب هم database جواب database تا حیا database دنی چه کردم در واقع database چه؟ تست مثلا 5. Database هم چک کنم. حالا به database چک کنم، حالا به database ها کار کنم. حالا database چک کنم. لازم ارته به database ها جدول ایجاد کنم. خب و پس با کاری create database هم درخواستم هر هم database استفاده کنم. هر مرتبه database سه مرتبه database که use لخرم use لخرم و database چک کنم. حالا درخواست table ای چک کنیم. می‌زنیم create table. از این table ای چک کنیم. Table مثلا student لخرم. خب درسته؟ ورته student database در واقع table student گل اولا ساختاری و create table ناوی وی اولا ناوی field خم مشخص ده که هنیسم ID خما و کما یعنی جالا پرتر اویا گپ تا کنی. خب پرتو سیدنه خواهی هم لازمه گپ کنی. Data type پنج قبلا گپ کنی کسی data type خواهانی. Data type SQL Server به data type ورته چیه فرق داره یا اونا بزانم. ورته در واقع .NET ما string خانی int خانی مثلا int وی انده دا int اوی انده long dot C#. اوی انده big int ورته در واقع ورته در واقع C# دا string اوی انده او varchar varchar. حالا بنا که فرق خانه در مورد انشالله گپ تکنیم. خب family خواهیم درسته و جدولک و فکرم بس. خب آغاز اجرا کنی لا خنی چه در انده هم بخوایم همه شکل نوی استفاده کنی همه شکل F5 F5 استفاده کنی. خب حالا خنم جدول چک کنم. جدول دنی چک کنم. خوازم در واقع course چک کنم. تو ببینیم مثلا student info student detail خواهم. مثلا هم جدول student در واقع توش دنی خواه detail بس اگر مثلا info بزن بخونم. خب اخوزنی اصلا جدول student یه سری اطلاعات اضافی ورته student مثلا info ده یعنی لیساجی. خب اونا حالا ننی اوی اند field مشخص کنی ایجنی چه؟ ایجنی وجب حتما ID خواه واشون پیوی ارتباط خواه student ID جورگه خواه درسته؟ و اولا مثلا ادرس ورته بیانده نیستنی مثلا بیان خونم بیان خونم address student address آدرس چند آدرس شاید خواه بیانده بیانده دیاننی بیانده جین varchar دیاننی varchar و جدول دین چه انتخاب تکم اشا کن find خونم کل اجرا کن اشا اخوزم بخوازم فقط خط اجرا کن اگر انتخاب بکن find خونم اجرا کن. حالا از data برژین نرفته. خب insert into student. تو هدف ما آموزش داد ندن نخواستم فرق بکم خواه سالمان سعی دکم کلی بیجم رد لحاظه یعنی اصلا .NET کار کنه، چون خود SQL Server چند course اشکی دونی اشکی خود T-SQL گلک تشتان آخه اشکی در T-SQL اگر بخوین نورتین گلک تشتان آخه. پس من نخواستم پر فرق کنه، اگر درک پر حس کنم اشا نکنم رند کامل بیجم به خاطر بیا کنم بخواستم سریع رد تو هنی تجاری وگن اثر .NET گپ کنی. سعی دکم چند جا session یا برف کنم. خب از data version، data version که دستوری چیه؟ Insert into نوی جدوله به نوی جدوله چه field ها؟ از field مشخص هم مثل column مشخص کنه. خب، name و family اخوازم یا برژن چه value ه، چه مقادی اخوازه برژن، چه اخوازه برژن. حالا اخوازم ونا برژن مثلا نوی یعنی ID 1 علیه، چون string اخوازم برژن تک quotation اول آخره اگر دوینه. خب، مثلا علیه family تست هم توش تا کردم و یک دنجی بخوازم برژنم، درسته؟ مثلا student 2 و رضا، درسته؟ و رضا family. حالا اول رجان ما خواستم ما نگاه در control F، در واقع control R جی بگیریم و دیو ارده کن و دیگه دکن نتیجه و اویان نتیجه نشان داده و دیو اره گفتم بیشم. خب، و اوی جدول insert کنیم، دیگه ورته جدول student info جی insert کنیم. بنا و حالت wizard ی جشه انجام بده یا wizard ی پر کار نکن، در واقع انجام دادن. اول لیست ID خواه از این تو student address data version اول داخلم address نو ID 1، آدرس علی داخل برژیم. خب، اسم ناقصم داخلم مثلا درک آدرس 1، درسته؟ آدرس اچه آدرس سار علی، آدرس دنجر چک و 2، درسته؟ ID student هم آی دوا student ID اویند دو دانم، درسته؟ بیاند لخم آدرس 2. الان علی دو آدرس دانیم که بنا insert کن. خب، بنا اگر رجان بشه و انجام و انجام نه چهار دیگه خواستم انجام. نگاه از data بکشیننی در data چرا بشینی در دستوری که select اوی انداخت ساختار from اوی اندا where شرطه اوی اندا اینجا select وناهره چه field ا ستاره نخونم کل تینه. خب، اگر ستاره نخونم field ه که اخوازم تینه، مثلا نا family اخوازم. حالا اخوازم از کدا بخوینه؟ اینجا جدول student هر data بخوینه به چه شرطه؟ اگر شرط خواهم لخونم، شرط خطنم یا لخونم اجرا کن. حالا اطلاعات تاکه خیلی راحت اگر بفکرم اطلاعات در student گرفتم. حالا بخواستم شرط دوینم مثلا انیسم هر علی سام پیدا کن، درسته؟ با شرطی چون سام رو علی پیدا کن. خب، الان آوازم اصلا student address بنیسنی شکل بیا حکم select هر جدول student address به چه شرطه؟ شرط شکل دوینم، شرط شکل دو نه، درسته؟ اونا تینه نکن. حالا آوازم فقط نه مثلا آدرس ساموانی یا تینه آدرس سامرو تینه. خب، تشتای دنه دکه ما select کردم، ما در مورد database checker ما گپ کنیم. خب، بتون ببیا database check کنیم، ببیا use دکنه database استفاده کنیم، ببیا table check کنیم، اوی اندا گوتنیم بنا insert کنیم، وجه insert، وجه insert. ببین روش پس گوتنی select کنیم. حالا تو سایدنی های join. خب که من بنا پرتر حالا تنا در ویدیو بعد پرتر گپ دگم. اما خواستم اوی جدولا پی جدولا ارتباط خیلی ID وی جدولا ID student ID ارتباط وی جدولا هست دوسته student ما تی دونانانی. پس بنا گه اشاره اونا به ارتباط خواهم. تا چرا گه ارتباط اونا برقرار کنه؟ ارتباط اوی ایجن اصطلاحاً ایجن گه join کی. انواع مختلف join خانه الله خوزن پر چه ما درج با سال من پروگرام چنو الا خوزنی وی جدولا هر join دی خانه به وی جدولا. بر سه اساسی گم ببینید چه اساس آن و هر student ارتباطی ما در اساس چیه؟ ID وی جدولا به در واقع وی field ارتبی جدولا. Student ID بوده و مساویه. وی جدولا به وی جدولا. تکه و گوتنی وی جدولا به وی جدولا join کرد. بر چه اساسی؟ بر اساس ویان. در صورتی ID وی جدولا به وی جدولا یک با سما دینا. الان کل سما آنیه. درسته؟ پس تماش کم بفکرن چو چیانونی ساما رو؟ آنایونی که ساما رو که اوی مثلا رضا ساما نانیه چون این وی ارتبی وی جدولات چنده. اوی ان اصطلاح نیجن اوی join ایجن inner. یعنی هر inner رجا چه؟ هر ارتبی جدولا ارتی جدول متناظری که معرفی که هر بگر هر چه که هوا اینه. اگر ما هم بخوازنی در خوازنی کل student هم واینه. اینایی که ارتبی جدولا تنه به جای واینه به جای null شکل می کارو می‌کنه. چرا دیجن left join. تکه چو علیانانی چون هاو رضا چوانی اما ویاله که student address چو آنی اما به جای one null دانی. تو تایدنی هست right. Right ایجا ویالا سمت راسته بیده ویالا واینه هر توش تک مشترک هم واینه خب مشترک آن تینه. انایی که سمت راست هنه سمت چپ تنه جا واینه تکه تنه توش تک که خطه ننیده. درسته؟ توش تایدنی هست full join. ایجا هره. درسته؟ هره. توش مشترک واینه اینه را خب هر توشته ورته سمت چپ های البته سمت راست نه واینه سمت راست null دنه هر توشته سمت راست های سمت چپ تنه سمت راست واینه سمت چپ آن null دنه. چون data ما تورکه مثل inner رو دینه. اگر نه مثلا آدرس اوی انده وی جدول خام وی انده دو اینا وی حالا null دو اینا. پس ما چه گفتو پیش کنی رو ویدیو database چه کنی رو SQL Server در مورد SQL Server که ما گپ کنی گوتنی SQL Server اون RDBMS در مورد نوع دستور گپ کنی. ما database چک کنی table چک کنی ساختار table که گوتنی create database ساده چک کنی به دستوری چک کنی. اشیا که اونا کل wizard ی چک کنی. و database چک کنی ما data رو جان نورته table خم ما select کنی و join ها گپ کنی. من join ها گوتنی left خانی در واقع inner خانه بعد inner خانه بعد right خانه در واقع بعد full خانه. درسته؟ در پویان چنانم سالمانه شاید که ما خط ما کویتی با چیه خواه؟ ببخشید. خب پس و انواع join گپ کنیم. درسته؟ در مورد ویاج که من گپ کنیم. دستور پر درخواستم گپ کنم اما دستور دنه دیگه ناگنی و right جی آجا بکنم بنیسم right ما جی. ما انواع join. بیا نزنم بزرگی خیلی ببخشید. تبه join. خب. ما در مورد اونا گپ کنیم. خب حالا انشاءالله گشتین ادامه چیوی ویدیو بعد پرتر گپ تا کنیم. ویدیو بسه پرتر ویا دریج ناکم.